مرحبا بكم في ستاند رونو في الاي فرانكفورت 2017 مع حبينا ما حبيناش نتعداو الصالون ما نوريكمش لالاسكان لو بيك اب خاطر على مود توا لو بيك اب عند تو لي كونستركتور مرسيدس كلاسيك زاد هي قدمت لو موديل نتاعها توا في الصالون دو فرانكفورت réellement il nie pas ses origines Nissan. C'est sans problème. Voilà. C'est l'alliance Renault-Nissan, donc on peut rebadger un truc, c'est pas grave. C'est logique. Hein? Voilà. Donc, هنا نجموا نشوفوا les artifices كل اللي باش يخليوه ينجح en Europe. نبدا نشوفوها هكا دو بروفيل. الكل ثم لاكيس ثم كل شيء. دونك اما المهم برشا في الصالون هذايا شنو مش لالاسكان يا اخي؟ لا مش لالاسكان هاي ورينا شنو هاي لا ميشونت لا بومبينيت دو لا ماهيش بومبينيت هذيك توينغو لا بومبينيت اما هنا عندنا لا ميغان ار اس elle vient d'être présentée هنا وسي امبورطون فوالا وسي امبورطون انها تكون بريزونتي في المانيا خاطر عملت ان ريكورد sur le Nürburgring, sur une partie du Nürburgring. Donc, on a une face avant très agressive. Les artifices, le col, bien sûr, la technologie full LED et tout ça. Le col, la grille en nid d'abeille, la quai, le feu de jour, les hommes qui m'a damier, t'as le Formule 1, donc t'as le course, le col. On a نشوفوا le rappel en gris تاع الوحده وكل سي تري اغريسيف سي تري بيان في هكا هو عاد يلزمها فوالا نشوفوا هنا لي زيتريي بريمبو دونك بويسك سي فواتور اورينتي للسيركوي في الفيرسيون نتاعها اللي تكون 305 chevaux donc ils ont fait appel aux spécialistes du freinage Brembo. Pourquoi pas une collaboration pour avoir une voiture qui freine très bien ou les تكون sécurisante وتقد روحها. Surtout هي c'est une des reines des circuits في الكاتيجوري نتاعها. فوالا. با ديما عندها تضارب هي والسيات هي فوالا. اكزاكتومون. اللي هما ثم اما كما قلت اما 305 شيفودين البوات او دي سي بور لانستون وبعديك باش تجي ان شاء بعد باش تجي لا بوات ميكانيك سيغمون ماهوش يخليوها ببوات اوتوماتيك. بار كونتر هذيا اللي احنا قدامنا بيان سور نشوفوا فوالا فوالا وعندك هذيا سي فيرسيون 280 شيفو ببوات او دي سي زاده. نشوفوا هنا لا سورتي ديشابمون ترابيزيودال deux sorties, c'est pas du fake. مع الاكستراكتور دير اللي هو امبوزون على الاخر. نعملوا طلع على الداخلين هو réellement dans une voiture de sport est-ce que c'est important le raffinement voilà علاش لوكم ديجا اشتر الحكايه وعندك حاجه ورينا السياج مثلا قبل ما نكمل معك قدام هنا سي دي سياج مونو بلوك ما فيهمش لو روبوستيت اما من قدام يا معناها لا فينيسيون ما بين الكونتارا وما بينات البلاستيك اللي سوفت تاتش كما تقول انت امان وللاحباء نتاع ليكرون تاكتيل الكبير هاو موجود هنا ساشون كو الكليماتيزاسيون وحدها زاد مازال فوالا نجموا نعملوا ريغلاج الكليماتيزاسيون الافيشاج يطلع الفوق فوالا هنا بيان سور عندك لي مود دو ريغلاج لي ديفيرون مود دو ريغلاج دي باليت او فولون دي باليت او فولون اي لانسكريبسيون ار اس بالطبيعه مع المي بلاس غيرون هنا هنا فما حاجه باش نحكيو عليها تكنيك اللي هي الانتروداكسيون نتاع لي رو دياكتريس مادامنا في الكرب الدنيا كالم شويه بارابور للموسيقى نتاع الصالون دونك هنا لا بروميير فوا بور انكور بلوس روندر بلوس افيكاس la Renault Mégane RS et RS Cup, Renault a pensé à intégrer les roues directrices de Mégane. Voilà, c'est une légère inclinaison de 3 à 5 degrés maximum, mais ça vraiment ça change le comportement. Comme c'est une traction déjà, donc on a un problème de comment mener le train arrière d'une façon efficace. Donc les roues directrices يعاونوا برشا. هي سنت حاجه تكنيك معناها كانت قديمه من قبل موجوده كانت معناها في الجابوني سورتو قبل. L'affichage central c'est un affichage راهو spécifique. في l'indicateur de charge هذاك و changement de rapport فلوس. فهمت معناها c'est très sympathique الحقيقه. وhonnêtement احنا on a essayé un peu une Mégane RS Z قبل la génération اللي قبل
بالحق معناها سي اون بومبينيت احنا اللي جربناها ال اس كاو مش ال اس كاب. Voilà, 265 chevaux. Voilà, effectivement. Voilà. La motorisation, c'est un litre 8. Qui m'a collé 280 chevaux. Voilà, alors que Pour le boîte, un 2 litres. Voilà, ouais. Et il m'a. C'est la nouvelle motorisation. Voilà. C'est une motorisation qui marque les cylindres de développement. Nous avons على la vidéo de Volkswagen Up, حكينا شوية على les cylindres de développement. كيفاش le choix de la cylindrée des constructeurs. حسيلو هنا عندك دونك l'éclairage d'ambiance بالاحمر qui est paramétrable. بعد عندك كل les paramétrables في l'essence الكل. سي تابيسي كاين وكربون مي هو احلى خاطر ماهوش يابس. Ici, c'est des Recaro de très bonne qualité. Voilà, خلينا نطلع على السيج. Voilà. pour alléger ما عملهمش électrique. خليه جوست هو راهو اغزر في لي فواتور دو سبور يا با بوزوان راهو ريالمون خاطر توا احنا رينا قبيلك لا فواتور دو في ار سي في الستون سيتروين درنا نطلع على الفيديو نتاع ستون سيتروين لا ميزون سيتروين في الفيديو هذيك شفنا اللي هو في السبور راهو لو سياج اللي اون مونو بلوك كاريمون il n'y a même pas de réglage. Ah, et on n'a pas besoin réellement. هنا juste une petite mention, une dernière mention على les prises d'air على les ailes avant et le arrière voilà. هي arrière زاد arrière زاد عندك une prise d'air باش نعملوا عليها طلع. Voilà, هاي. Voilà, شوفوها هنا le profil كامل voilà. فهمت c'est tout élargi hein. C'est élargi. C'est pas la même voiture. Ça, je vois au niveau des batteries, c'est une autre voiture. C'est tout un travail. C'est un projet là. Le Mégane RS, c'est un projet à Renault. C'est pas une Mégane. En fait, c'est déjà le département Renault Sport qui le fait. Totalement, le projet il est indépendant. Renault Sport, le département sport de Renault. Bien sûr يوسعوا بينهم برشا معها معناها خاطر سي اون ريفيرونس ويزما تقعد اون ريفيرونس وزاد عندها تاريخ وراها مهمه ما بينات جورديني والسوبر 5 توربو ما بينات جي تي سوبر 5 جي تي لي ريت معناها بحاجه اللي هي كبيره برشا ويدواف معناها لا غاردي جوستومون خاطر انت تو كيبدا عندك ان هيريتاج كيما هكاك مثلا مش تفاد ليك الحكايه معناها لازمك كي تضرب ضربه اللي بعد تبدا خير من اللي قبل فهمت فوالا اوكي à bientôt sur un autre stand et à une autre marque du salon de Francfort. محليهم لي جونت Ah oui. لا عجبتنا نستناو الكوب elle sera encore plus méchante فهمت مي حتى هذه elle est déjà on finit avec l'avant هاي نقولوا لكم باي باي on finit avec l'avant voilà avec les feux de jour en demi فوالا هذا وحيتعدى قدامنا ماهوش فاهم الكاميرا شنو معناها فوالا ما يعرفش معناها كاميرا فوالا allez à plus باي باي